سلام تعنا هبلنا زخبركم تخاطلت حبرة ميديا على توزينا حدنا متنا لنا فلما قلنا قندر السطم أبي يبلع تقرأ خوينات كجمر تقاري وخام زلو أدي ستاندرد لوم دبلوماساو من جتات حاتي تحابر ترقيبو أزاز جنبار أبرق اللغينو أو حرام ريت أنا حتى قرأ لاي تمليسو أب تقرأني حدق أواجي أوجلو أو حرام ريت نورق آل تتقارب بعلة تقاريتو زبلن كالتنا لونا حج دمانا بدرزرم أبي يبلع تقرأ خوينات كجمر تقاري وخام زلو أدي ستاندرد لوم دبلوماساو من جتات حاتي تحابر ترقيبو أبي أحمد وتعدراو ناوتن حيل مكلغال إتا هاجرن كامل أقفالات إتا هاجروتيو أو دوب تقرأي عسكيرون أو أرحاوتير الله كاب زبتا وزاقنا دادن تفراري أقوحتنا أو تقرأي كي آتوز تخلقلو خوينام زاقيد تلغا قبجتون يلن بحافشان خوينات مدلوات تجامير الله قبل إت ميديا حابير الله أزي كم دي لندهالو دما سرعات بلتقنا قد ما حدا عامت قيتا شوردا بريزيدانت زنبر اللقوان مسا أبي استراخ فيديو شرب مقبر أبين تقرأي زكالو فتينو زبل أبهالان مكلاح نعركي صوعي رخيبو من دابلو حابرتها قال حلو زد ما دا حارعين ناي ميديا قوس كوينات موعالن كوينات مجمارن كونة تبايلو تمسرة مخانو نيزن قرزلو سلازد ما ناي بلتقنالو أغات أبي تقرأي نمرقا فتينو آي كالن نخوبلون قوس من كوينات مقبارن عامي فيديو مثلن لو مخاقالو حجامير ملو أبي أحمد حرس من معبرة وان كيناتون قوقار زي قبا مساراتو أغلقلت مروب نيتورك حيل إلكتريك بانكن سرقياتات بمقرات لومي سلام قبر فاتينا قم بحوحات فشيلو قبلي سمع له أبي قزي قراكم سلطان كما غاقل كحقزن أي سلام أمارات تطرح حيز تختل زلوم لك عقمتنا حيثات أونا قم فانن تقبر الدردر دحار بطاقم زفالا ليم كويو خوين زلوم سلازي دما مولا عاقمو أواديدو أبي أحمد ناف كينات كاوتو خمزو ودا إذن قرزلو بغول أنفزل سراويتنا أسوارن أغولي إيلو خمزة أمن تنقر الأبي لو مدمان الزخو ونقزي رقيبة إيلو خمزو وصنا إذن قرزلو بمسارة أدر ما مرحت حوحاتو خنو وتادروا مرحت تقرأي لك عقامة إسرائيل أولع لإيران زقورتون مقبار قديم من مقتال تلي مؤلة تبايلي نقرلو زحاورة قديم زبط حمنا يتقرأي ناي دحنة بيرو آب زحج ساعات كل عينة مدلاق وقبرو تناقير ومرلو كان بعال دكتور دولت أن يخون جنرالات تقرأي يا أبين أبي زقوزهم ناي وصاي عصبات تارجت كي آتو ملؤ مدلاق من جتات كم زحابرو دمانة زمز زلوق أبي زكالق الحادش ناي مخات حيلز تدالو غينو ناي بعال وتادرو أزازي بريزرانتن قالت أمار رحب متقلال مس إيرتران سودان حادش محزنات بعل زجمر خمس غوني دماي نقرلو زي دما تقرأي كدحن تورر مري تقرأي ناس أخوص تثبيت تغير للو أزاز قنبار عبر قل غينو أو حرام رزقان حتى قرأ لاي تمليسو لبر أزاز حيلة تكاوو كعبر قل تقرأي كم تملسة تحبيرو من سرعات بلتقنا أفلا لاي دفتر حيلة كلهم أولاتو ببقوانو خم تملسة تزارب غينو زاقير تيسعن شو منتن كاودا وقع جنبار آتيم ألو بمبال شم زرزرهم أون كم زلوو تزاريبو أزاز إذا جنبار عبر قلق مرار حوصاي أولات يولن زبال التملسة تقرى لاي كلنا نبقى تبتيني ابن مال هلو قناتات حرام ريتاك علي حركب كان دمغنيات تقرأي لو تدخونا نمس إلنا زوات أنا لوبس على إحزب تقرأي زوخنا سرعات بلسقنا مجوعي زبال غينو بعفارون مكتل كفل سراويت أزاز قويتو أم زحازهم عصر تحاد أولات مقلعات يميم إلو والله سلازل مخما قال التقرى لاي أبز حج ساعات كلهم أولات حرام ريت تباتاتينا ننو عادم كم تملسو درخمنا يحاورت يرد تنايلو معاوي زين آدما كلهم أولات حرام ريت تبتينو عفارون سراويت كم زي اللي تحبير الله بقالي زين آدما لعلو تمرا رح ودب سمرتون مفراس جميرهم كم زلو زقل زين وطيو لعلو تمرا رح ازودب أبقروان أم ميديا وطيهم بزحقور كسمعي يمزولو من جتات أنو عالم بتقرأي قداي كي تسمامعو تبتينو ملو خولو من جتات قليس ملو بمسارة أزر ما بلسقنا زقوزا وحدا تقار حدي تعرف كم زلو تحابر غينون ساتم وين كاودي سواز مصلو اوار رحو عايكو ننزبل مجمجم تايق على حلو أبز حج ساعات أبي أحمد أبلع تقرأي وقن مخبات جمرة من قصاصعي وبزحة تقارو مسار حتى قاطعيو كابزي آتم نما ودب سمرت حرام ريس تقالسي كالأتن بولكن حوحاتن كالسينا زولو تقارو مسا أبي صرحن يكاتت نازي سعيد ما أزم تقارو لما حدقن يزبال أكايدا أبي تنتينام نوات أحقراتن ناب تقرأي ناتم ولا سيركبو
ብመሰረት ጸብጻብ ድማ ሓራ መሬት ከም ዘለዎም ተበታተኑ ኮይኖም ውድብ ስምረት ድማ ብበዝሒ ከም ተበተኑ ይግለጽ ኣሎ። ኣብ ሕማቕ ግዜ ዓድኻ ዘይምኽሓድ ጀግንነት እዩ እሞ ኩሎም ተጋሩ ኣብዚ ሕማቕ ግዜ ንወረርቲ ክውሕድን ምስ ህዝቦም ክኾኑን ከም ዝግባእ ጻውዒት ቀሪቡሎም ኣሎ። ኣብ ትግራይ ናይ ሓደጋ ኣዋጅ ይእወጅ ኣሎ። ብልጽግና ናብ ትግራይ ዝኣቱ ኩሉ ቀረብ ኣቋሪፅዎ ኣሎ። ግዜያዊ ምምሕዳር ትግራይ እውን ሰራሕተኛታት ደመወዝ ንምኽፋል ገንዘብ የብለኝ ክብል ብሚድያ መግለፂ ሂብ ኣሎ። እሞ ህወሓትን ሰራዊት ትግራይን እንታይ ዳ ይፀበየሎ ክብሉ ሊቃውንቲ ትግራይ ይሓቱ። ብልጽግና ኦሮሞ ግዛኣት ትግራይ ብሰላማዊ መንገዲ ከምዘይምልስ ዝተፈለጠ ጉዳይ እዩ። ካብዚ ብተወሳኺ እቲ ብሰላሓታዊ መንገዲ እናሃለቐ ዝርከብ ህዝቢ ትግራይ መሊእ ንምጥፋእ ብዝመስል መልክዑ ሰራዊት ናብ ትግራይ ይጸጋዕ ኣሎ። ህዝቢ ትግራይ ብጥሜት ተታሒዙ ስለ ዘሎ ኣይዋጋእን ኢዱ ክህብ እዩ ብዝብል ገምጋም ብልጽግና ሰራዊቱ ኣጸጊዑ ይርከብ። ዓሳ ንምሓዝ ዓሳ ዝነበረሉ ቃላይ ምድራቕ ዝብል እኩይ ትልሚ ደርጊ ሒዙ ዝጓዓዝ ዘሎ ኣብዪ ኣሕመድ ሕወሓት ንምሓዝ ህዝቢ ትግራይ ብጥሜት ከሳቕን ክዳኸም ምግባር ዝብል ኣብ ተግባር ውዒሉ ንርኢ ኣለና። እሞ ኸ መንግስቲ ትግራይ ኩሉ ህዝቢ ትግራይ ክሳብ ዝውዳእ ይጽበ ዘሎ ክብሉ ሊቃውንቲ ተጋሩ ይገልጹ። ብልጽግና ብእስራኤልን ሕቡራት ዓረብ ኤሚሬትን እናተደገፈ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ድገማይ ኩናት ንምጅማር ምልዋቱ ከም ዝወድእ ዝፍለጥ እዩ። ብልጽግና ኣብ ልዕሊ ትግራይ ንኤርትራን ክወስዶ ዝሓሰበ ኩናት ንግዜ ጠጠው ኣቢልዎ ዘለዎም ኩነታት እስራኤልን ሕቡራት ዓረብ ኤሚሬትን ንምርኣይ እዩ። እስራኤልን ሕቡራት ዓረብ ኤሚሬትን ኣብዚ ሕጂ እዋን ዓርሰ ክከላኸለሉ ኣብ ዘይኽእላ ደረጃ እየን ዘለዋ። ሻሻር ዝዓይነትን ድሮናት ኢራን መከላኸሊ ኣሜሪካ ይኹን መከላኸሊ እስራኤል ክዓግተን ኣይከኣለን። እዘን ድሮናት ኢራን ብዘይ ምንም ዕንቅፋት ታርጌት ይዕንዋ ኣለዋ። ዱባይን ካልኦት ከተማታት ሕቡራት ዓረብ ኤሚሬትን እውን ይዓንዋ ኣለዋ። ኩሉ ምንቅስቓስ ቁጠባ ኤሚሬት ጠጠው ኢሉ ኣሎ። እስራኤል እውን ተዓኒ እያ ዘላ። ከተማታት እስራኤል ብፍላይ ድማ ኢየሩሳሌምን ቴል ኣቪቭን ብድሮናት ኢራን ይዓንዋ ኣለዋ። መከላኸሊ ሚኒስትር ሓዊሱ ካልኦት ኣለዉ ዝበሃሉ ትካላት እስራኤል ይዓንዉ ከም ዘለዉ እዩ ዝፅብፀብ ዘሎ። ናብ 1 ሚልዮን ዝኣክል ህዝቢ ትግራይ ንሃለቕ ብድሮን ብሳትላይትን ብገንዘብን ወዘተ ሓገዝ ዝገብራ እዘን ክልተ ሃገራት ሕጂ ንዝፍፅምኦ ሓጢኣት ዝምጥን መዓት እናወረደ እዩ ዝርከብ። ኩናት ንዝኾነ ይኾነ ህዝቢ ዘይምነዮ እኳ እንተኾነ እዘን ሃገራት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ዳግማይ ጂኖሳይድ ንምፍፃም ምልዋተን ኣብ ዝወዳእሉ እዩ እዚ መዓት ዝወርድን ዘሎ። ስለዚ ድማ እቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘውርድኦ ዝነበራ ናይ ድሮን ዝናብ ኣብ ልዕሊአን እውን ይወርድ ስለ ዘሎ ኩናት ክንደየናይ ክፉእን ወዲ ሰብ ከም ዘይግብኦ ምዃኑ ብተግባር ትምህርቲ ንክወስዳ ከም ዝሕግዝ ዘጠራጥር የብሉን ክብል ፍሉጥ ተንታኒ ቀርኒ ኣፍሪካ ይገልጽ። እዚ ፍሉጥ ተንታኒ ቀርኒ ኣፍሪካ መንግስቲ ትግራይን ሰራዊት ትግራይን ኩነታት ማእኸላይ ምብራቕ ልቢ ኢሎም ይዕዘብዎ ደሎ ይህሉ ክብል ይሓትት። ሕቡራት ዓረብ ኤሚሬት መከላኸሊ ሚሳኤል ወዲ ኣለኹ ሙሉእ ንሙሉእ ንኢራን ኢደ ይህብ ኣለኹ እናበለት ንኣዘዝታ ሓገዝ ክግበረላ እናተማሓፀነት ትርከብ። እስራኤል እውን ንባዕላ ክትከላኸለሉ ኣብ ዘይትኽእል ኩነታት ከም ትርከብ ዓበይቲ ተንተንቲ ዓለምና ይገልጹ ኣለዉ። ኣሜሪካ እውን እንተኾነ ትራምፕ ኣብ ልዕሊ ኢራን ዝጀመሮ ኩናት ፅንዓት ዘይተገበረሉ ትልሚ ዘይብሉን ዓባይ ሃገር ኣሜሪካ ዘዳኽም ስለ ዝኾነ እቲ ኩናት ሕጂ ጠጠው እንተዘይቢልናዮ ኣብ ቪየትናም ከም ዝበፅሐና መሰከፍ ስዕረት ክበፅሐና እዩ። ኣሜሪካ እውን ብቻይናን ሩስያን ተበሊፃ ክትወድቕ እያ እናበሉ ብዓለም ሰበስልጣናት ኣሜሪካ እናገለጹ ይርከቡ። ስለዚ ድማ እቲ ኩናት ይነዋሕ ስለ ዘሎን ኢራን ዕርቂ እምቢ ዝበለትን ኣሜሪካ እያ ተጎዳኢት ክትኸውን ክብሉ ሰበስልጣናት ኣሜሪካ ይገልጹ። ምክንያቱ ድማ ኢራን ሓንቲ ድሮን ንምስራሕ $20,000 እያ ትውድአላ። ኣሜሪካ ነቲ ድሮን ንምክልኻል ግን ብ$4 ሚልዮን ተሰርሐ ተተኳሲ እያ ትትኩስ። ብመሰረት ሊቃውንቲ ፖለቲካ ኣሜሪካን ካልኦት ሃገራት ህልሚ ትራምፕን እስራኤልን እቲ ኩናት ኣብ ሓፂር ግዜ ክውዳእን ኣብ ኢራን ናይ መንግስቲ ለውጢ ንምግባር እዩ ነይሩ። ሕጂ ግን ኣብ ኢራን ለውጢ መንግስቲ ዝብል ትልሚ ፈሽሉ ኣሎ። ኣብ ማእኸላይ ምብራቕ ዝነበረ ኣፅዋራት ኣሜሪካ ዓንዩ ነፈርቲ ተሸካሚት መርከብ ኣሜሪካ እውን መጥቃዕቲ ኢራን ፈሪሓ ካብ ባሕሪ ማእኸላይ ምብራቕ ናብ ህንዲ ውቅያኖስ ከም ዝሃደመት እዩ ዝግለጽ ዘሎ። ስለዚ ሰለስቲአን ንብልጽግና ዝሕግዙ ሓያላት ሃገራት ንባዕሎም ክከላኸለሉ ናብ ዘይኽእላ ደረጃ በፂሐን ይርከባ ክብል ይገልጽ እቲ ፍሉጥ ተንታኒ ቀርኒ ኣፍሪካ። እሞ መራሒ ትግራይ ዳ እንታይ ይገብሩ ኣለዉ? ኣብ ትሕቲ ወረርቲ ዝርከብ ግዝኣቶም ንምምላስ ሕጂ እውን ትኽክለኛ ግዜ ኣይኮነን ኢሎም ድዮም ዝኣምኑ ዘለዉ። እዚ ኣጋጣሚ ግዝኣቶም ኣምሊሶም ህዝቦም ዘድሕንሉ ታሪኻዊ ኣጋጣሚ ስለ ዝኾነ ክጥቀሙሉ ይግባእ ክብል ንመራሒ ትግራይ የጠንቀቕ። እቲ ተንታኒ ኣብ መወዳእታ ኣብዪ ኣሕመድ ኣብ ሽግር ዘለዋ ደገፍቱ ዝኾና እስራኤልን ሕቡራት ዓረብ ኤሚሬትን ንምፅባይ ብሽምዒ ዕርቂ ግዜ ንምግዛእ ክፍትን ይኽብል እቲ ፍሉጥ ተንታኒ ቀርኒ ኣፍሪካ ይገልጽ።
እዚ ከምዚ ኢልና ኣሎ ኣብይ ኣሕመድ ሓድሽ ድሮናት ካብ ቱርኪ ሸሚቱ ከም ዘምፀት ብተቆፃፀርቲ ሳትላይት ተረጋጊፁ ኣሎ። ኣብይ ኣሕመድ ኣብ ልዕሊ ትግራይ ኤርትራ ወራር ብምፍፃም ወደ ባሕሪ ንምቁፃር ዝገብሮ ዘሎ እኩይ ምንቅስቃስ ሰራዊቱ ጠጠው ንክብል ኤርትራ ኣጠንቂቓ ኣላ። ሚኒስትሪ ዜና ኤርትራ ኣብ ኤክስ ገጹ ኣብ ዘመሓላለፈ መልእኽቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ኩናት ንምኽፋት እትገብሮ ዘላ ጉዕዞ ንሙሉእ ቀርኒ ኣፍሪካ እውን ኣብ ዝለዓለ ቀውሲ ከምርሕ ስለ ዝገብሮ ደጊማ ክትሓስበሉ ከም ዝግባእ ገሊጹ ኣሎ። ኣብይ ኣሕመድ ብትግርኛ ኣብ ዝገበሮ ቃለ ምሕታት ሻዕብያ ድሕሪ ሕጂ እንተፈቲኑ ናይ መወዳእታ እያ ከም ዝበለ ይፍለጥ። ናይ ብልጽግና ናይ ሚድያ ሰራዊት እውን ልዕሊ 300 ዝኾኑ ኣባላት ሰራዊት ኤርትራ ብግንባር ዓሰብ ንሰራዊት ብልጽግና ኢዶም ከም ዝሃቡ እየን ዝገልጻ ዘለዋ። ዜናታት ናይ ዝዕለት ነዚኦም መስሊ ነሮም ስለምክታልኩ ነመስግን። ሰላም